راجہ صاحب تیرے محبت کیوں تھی ڳئی کو؟ کہ ساݙے راجہ صاحب واسطے دعا کرے، ساݙے راجہ صاحب ٻہوں ہی بیمار ہن۔ ویور، ساݙا ٻہوں ہی پیارا چاچو تے سارے گاؤں دا راجہ صاحب تشریف فرما۔ السلام علیکم، کی حال چال جی؟ لڳدے لوک تیکوں نظر لڳ ڳئی ہے۔ ایویں نا، ہݨ طبیعت کیویں ہے؟ طبیعت ٹھیک ہے۔ گزارا ہے؟ مسئلہ کیا ہے؟ بلڈ ودھیا، جوڑ سارے رک ڳئے۔ جوڑ سارے رک ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم۔ او شتور تیرے اتھے نہ لے چلیے۔ ٹھیک ہاں۔ میں اندر پیا ہاں۔ کھلا نہ ہووے، بس تھوڑا تھوڑا جی ݙسی کھڑے انکل۔ ہیلو جی، بندہ ناچیز عدنان رشید، welcome to another vlog. امید کروں سارے خیر خیریت دے نال ہوسو۔ ویور، اڄ جمعے دا ݙیہاڑ ہے، سب توں پہلے تمام دوستاں کوں جمعہ مبارک ہووے۔ تہاکوں پتہ ہے جیسا کہ محرم دا ݙیہاڑ چلدا پیا تے الحمدللہ اڄ 9 محرم ہے تے عوام صدقہ خیرات سبیلاں چیندا پئے تے اساں وی سوچے کہ اساں وی خیرات کروں تے الحمدللہ اساں وی خیرات کریندے پئے ہیں۔ ݙو دیگاں چڑھیندے پئے ہیں، ہک مٹھی تے سلونی تے لوݨی۔ اے ترے دیگاں تھی ڳیا، مٹھی، لوݨی، سلونی۔ آپ تساں نے کھیڑا کر گھنݨا ہے۔ ماشاءاللہ ویور، ساݙی ایہو دعا ہے کہ اللہ پاک تہاݙی تے ساݙی خیرات قبول و مقبول فرماوے، قبول و منظور فرماوے اپݨی بارگاہ دے اندر۔ تے ویور، ویڈیو شروع کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، یوٹیوب کوں، فیس بک پیج کوں فالو کر گھنو۔ بھلا اڄ دی کریں مزیدار ویڈیو۔ ویور، ماشاءاللہ اساں اڳ ٻال کیتی ہے۔ اے ݙیکھو ویور، اڳ ٻالݨی بڑی مشکل ہے، کیونکہ سیکل دی اڳ ہے، لیکن الحمدللہ اللہ اللہ کر کے اڳ ٻل ڳئی ہے۔ تاں ایں سائیڈ توں سامان وغیرہ پئے، ایں سائیڈ توں چاول وغیرہ پسے پئن۔ تاں ایں سائیڈ توں جیڑھا باقی سامان وغیرہ اساں پاوݨے، اے گوشت پئے تھیا، اے پیاز ہن پئے۔ تاں ایں سائیڈ توں ٹماٹر، مرچاں، مسالہ وغیرہ، اے چینی آئی پئی ہے، ایں چاول، گھیو وغیرہ تے سارے کھڑے ہن اتھاں ماشاءاللہ۔ ایں سائیڈ توں ویور دیگ اچ پاݨی پا کے اڳ تیز تھی چکی ہے، اتے راجہ صاحب دیگ رکھیندا پئے۔ تاں ایں سائیڈ توں ذیشان ہوݨی جیڑھا لکڑی وغیرہ پئے ٹک ٹک کر کے ݙتی رہنا۔ تے ویور، ساریاں کول ہک ریکویسٹ ہے، ہک نکی جی عرض ہے کہ ساݙے راجہ صاحب واسطے دعا کرے۔ تاں راجہ صاحب کوں ٻہوں ہی بیمار ہن، تاں انہاں کوں ٻہوں وݙا زیادہ مسئلہ ہے۔ انہاں دا بلڈ پریشر ہائی تھی، لو تھی ہائی؟ ہاں، ہائی تھی ہے، تے جوڑ جوڑ سارے رک ڳئے، جوڑ جم چکے ہیں، تے اے ٻہوں ہی مشکل طریقے دے نال اتھاں پہنچے ساݙے کولوں۔ اے ساݙے علاقے دے ماشاءاللہ مشہور اے راجہ صاحب ہن، تے ساݙے چک دے پراݨے وی بزرگ وی ہن، تاں ماشاءاللہ اور اچھے پکوان وی ہن، اساں انہاں کوں دیگاں پکویندے ہوندے ہیں۔ دعا کرے کہ اللہ پاک انہاں کوں صحت تندرستی عطا فرماوے، صحت کاملہ عطا فرماوے۔ لازماً تساں دعا کرو ساݙے راجہ صاحب واسطے، اللہ پاک انہاں کوں شفا ݙیوے۔ ویور، ݙو دیگ پکیندے پئے نا، ہک بریانی دی دیگ، بریانی دی دیگ واسطے اے مسالہ وغیرہ، پیاز تے اے ایں سائیڈ تے مٹھے دا یعنی کہ اے سامان وغیرہ پئے تھیا۔ تاں انکل جی ہݨ، انکل جی ہݨ صحت ٹھیک ہے؟ میں اپݨے ویوریں کوں تھوڑا سا دعا کرا ݙتی ہے، انشاءاللہ اللہ پاک تہانوں صحت دے گا انشاءاللہ، کم پریشان نہیں ہوݨا انشاءاللہ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ جیڑھے میرے ویور پردیس اچ ہن، انہاں کوں تاں اے چیز ملݨ کوں نہیں ملدی محرم دے ݙیہاڑاں دے وچ، کیونکہ او اپݨے ٻچیاں دی روزی دی خاطر پردیس ڳئے ودن۔ تے اللہ پاک جو، چلو اساں دعا کریندے کہ اللہ پاک جیڑھے پردیسی بھراواں دے بھیݨ بھرا، ماء پیو، چاچا چاچی، ماما مامی، کوئی وی مطلب دنیا توں رخصت فرما ڳئے تے اللہ پاک انہاں کوں جنت دی جگہ ݙیوے، انہاں دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ بلکہ پوری دنیا تے جیڑھے توں رخصت فرما ڳئے، اللہ پاک انہاں کوں جنت دی جگہ ݙیوے اور کروڑاں رحمتاں عطا فرماوے۔ تے ساݙی دعا ہے ہر مسلمان دے نال۔ باقی یار جیڑھے میرے پردیسی ویور ہن نا، خاص طور تے ساݙے راجے صاحب واسطے دعا کرائے، جیڑھے عمرہ پڑھݨ ویسو نا، تے خصوصاً میرے چاچو راجے دا ناں ہے اشفاق، انکل اشفاق دا ناں گھن کے اللہ پاک کوں شفا ݙیوے، صحت تندرستی ݙیوے۔ لازماً تساں اے کم کرݨا ہے، جیڑھے تساں کم توں فری تھی کے عمرہ پڑھدے وے نا، جمعے آلی ݙیہاڑ ویندے وے یا مدینہ ویسو، مکہ ویسو، تاں لازماً میں چاچو واسطے دعا منگسو، اللہ پاک تہاکوں اجر ݙیسی انشاءاللہ۔ تے ہک انکل جی، میں ہݨ اپݨے ویوراں نوں کہہ ݙتا وا، پردیس جیڑھے بھائی نے انشاءاللہ عمرے تے جان گے، تہاݙے سے دعا منگن گے۔ تے ٹینشن نہ لیو، اللہ پاک تہانوں خیر کرے گا۔ ٹھیک ہو ڳیا جی؟ ٹھیک ہو ڳیا۔ ہاں، شکریہ۔ انکل جی اڄ ایویں پکاݨیاں نے دیگاں کہ میں کہنا کہ بس چھڈ ڳلاں دے۔ ہیں؟ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہو ڳیا نا؟ وی آئی پی پکاویں۔ انکل ہݨ دا بیٹا وی آ ڳئے انہاں the help کرݨ واسطے۔ آوݨ نال ہی اڳ کوں ٹھیک کرݨ لڳ ڳئے۔ کی حال ہے جی سکندر، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ شکریہ، فٹ فاٹ پہنچو خیر خیریت نال۔ ٹھیک۔ یار، اے صحیح ہے، تہاݙا ابو ماشاءاللہ، میں سݨیا یار، اللہ پاک اوکوں صحت ݙیوے، تے اوندی ہیلپ کرݨ پچھوں آ ڳئے وے تے۔ اڳے نال کافی فرق۔ فرق ہے کہ کول نا؟ ہاں جی۔ تے اے سعودی عرب کوں میں آکھیا یار، ساݙے نال راجہ صاحب واسطے دعا منگو، اللہ پاک انہاں کوں شفا ݙیوے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اللہ پاک تندرستی ݙے۔ آمین، آمین۔ اللہ پاک دعا، سلام کرنا ویور کوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سلام کر ݙینا ہی میں۔ وعلیکم السلام، ٹھیک ٹھاک، شکر۔ اوئے، او ویوراں کوں سلام کر، السلام علیکم، کیا حال ہے مارکا؟ السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک۔ میں وی پہنچ آیا اپݨے ابو the help کرݨ واسطے۔ میں وی پہنچ آیا، بس ہݨے کم تیار تھی ویسی۔ اچھا۔ تک پلا ݙیندے پئے ہیں۔ ہاں، چس تاں پکا کے ݙیویں۔ اللہ خیر کرے، چس دے پکساں، اے کیڑھی ڳالھ ہے؟ ہاں۔ صاحب سامان کٹیندا ٻیٹھا ہے، تاں ساݙی سوزو جیڑھی نا خیال کیتی ٻیٹھی ہے، تلے ٻیٹھی ہے۔ اے کہ راجہ صاحب کوئی ڈنڈی نہ مار ونڄے۔ راجہ صاحب۔ ویور، ایݙوں چاچو نے ٻالݨ ٹکیندے کھڑے، تھوڑا تھوڑا ٻالݨ دیگ واسطے۔ تاں او ہک ݙو منڈی پئی ہے، او ٹکیندے کھڑے۔ چول کھانا۔ الحمدللہ، اے بریانی آلی دیگ واسطے مسالہ وغیرہ جا سارے تیار تھی چکے ہن۔ تے ایݙوں مٹھی دیگ واسطے چھوارے، کشمش تے اے گری وغیرہ نا انکل ہوݨی گرم پاݨی کر کے ویسٹ ݙیندے پئن۔ اے ویور، راجہ صاحب ٹویا مریندا پئے، اے ٹویا مار کے چارپائی اتے رکھ ݙیسوں، ولا چاول اتے سٹیسوں، پاݨی الگ تھیسی، چاول الگ تھی ویسن۔ اے ݙیکھو یار، ہݨ ٹب وغیرہ چائی آندن مہران تے راجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ویورز، ہݨ اساں چاول کڈھیندے پئے ہیں پاݨی دے وچوں۔ اے ݙیکھو، پاݨی تلے ویندا پئے تے چاول اتے صاف شفاف تھی کے اتے پئے تے کپڑے تے۔ ماشاءاللہ، اے ݙیکھو۔ ویور، ماشاءاللہ اڳ تیز تھی چکی ہے۔ ایکوں مٹھی دیگ آکھ گھنو یا متنجن آکھ گھنو، تاں اے ݙیکھو جیڑھے میوہ جات ہن اتے ماشاءاللہ انہاں کوں رکھ ݙتے نے، گرم مزید تھی آسن، مزید حل تھی ویسن۔ اے ݙیکھو ویور۔ تے ویور، محبت وݙی ہے راشد صاحب نال لٹھے وے۔ راشد صاحب، تیرا محبت کیوں تھی ڳئی کو؟ تھک پیاں فل ویور، ترائے کلر بڑی مشکل نال ملن زردے دے۔ کل ابو نی آئے ہن، گھن آئے ہن، لیکن بل اچ ہن، ایکاں ملدے نہ پئے، لیکن ہݨ ڳیاں دکان تے ولا گھن آئے، ہݨ ولا چالن سٹینے۔ ویور، ٹائم تھیندا پیا 4 دا، حاجی دیگاں کوں دیر ہے، ہک دیگ تیار تھی چکی ہے، مٹھی تے ساݙی بریانی دی دیگ تیار تھیندی پئی۔ تاں اڄ میں آکھیا چھوٹے بھراواں کوں کہ تساں پٹھے گھت گھنو۔ تاں ایں سائیڈ توں نعمان پٹھے پائی آندے، رلائی آندے، تے فرحان اڳوں کھرلیاں سٹی آندے۔ تاں ایں سائیڈ توں موسم بڑا وی آئی پی خوبصورت بݨ ڳئے، بادل آ چکے، پہلے دھپ نکلی رہ ڳئی، ہݨ فل ہی بڑا پیارا تے کول کول موسم تھیا کھڑے۔ تاں اے ݙیکھو ویور، ماشاءاللہ ایں سائیڈ توں فرحان واپسی آندا پئے، شرماندے آہدے میں کم کریندے میری ویڈیو نہ بݨائی کر، منہ لکا کے ݙیسی۔ تاں ایݙوں نعمان کٹھے ہݨ او پائی آندے، اے چائی آندے ہݨ۔ تاں ویور، جوڑی ٻئی آ چکی، ہک او بندہ ویندا پئے، او مال ٻدھیسی، تاں ہک جوڑی ݙے کے اے کھڑی تھئی۔ تے اے مال چھاں تے کھڑے تھیا، انہیں کوں کھول کھول کے تاں ماشاءاللہ ہݨ کھلے تے ٻدھی آسن۔ موسم بڑا وی آئی پی بݨ چکے۔ ماشاءاللہ الحمدللہ دیگاں تیار تھی چکے ہن تے دیگاں کوں دم ݙتے پئے۔ تاں ایں سائیڈ توں ابو جی ہونی، راجہ صاحب انہاں دا بیٹا تے چاچو ہونی تے کزن وغیرہ سارے گپ شپ لائی ٻیٹھن۔ تاں انکل جی چوکھی دیر ہݨ دم کوں؟ کھرکی جان ݙے، ݙسو تاں صحیح۔ 10 منٹ، 10۔ ہاں جی؟ 10 منٹ۔ 10 منٹ؟ جی ہاں۔ ویور، ماشاءاللہ ہݨ دم پٹیندے پئے ہیں دیگاں توں، تے جیڑھے اتے کولے وغیرہ پئے ہن، اے بھائی انہاں دے نال کاغذ دے نال سائیڈ تے کریندا پئے۔ ماشاءاللہ ویورز، اے ݙیکھو زردے دی دیگ تیار تھی چکی وے۔ اے ہݨ رلیسوں تاں کلر مکمل مکس تھی ویسی۔ ہݨ چیک کرنا پیا راجہ صاحب۔ تاں اے ویورز ہݨ ݙکھائے، ہݨ کلر، سارے کلر تھی ویسن، اے ݙیکھو۔ ہاں تیری خیر ہووے۔ راجہ صاحب گھمدا ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ۔ خوشبو کتنی پیاری ہے، اوئے ہوئے ہوئے۔ مٹھی دیگ دا اساں دم پا ݙتے، تاں ہݨ اوندا ہݨ پٹیسوں؟ ہاں، اوندا وی پٹیندے پئے، بریانی والے پٹیندے پئے۔ ہاں جی۔ سویرے پٹیسوں۔ اچھا، اوندا سویرے پٹیسوں۔ تاں ویور، ہک اعلان ضروری، توجہ فرما گھنو، جیں جیں چاول کھاوݨے، مٹھے وی، بریانی وی، تاں اپݨے اپݨے شاپر گھن کے آ ونڄو فوراً۔ ایویں چاچو، ایویں ہے کیا نا؟ جیویں جلدی بھڄدے آویں میں۔ نہ تاں راجہ صاحب گھدی ویندے وے اڄ۔ ہݨ ماشاءاللہ بریانی، اوئے ہوئے، کمال۔ ماشاءاللہ ویور، اے ݙیکھو بریانی دے اتوں بوٹیاں بوٹیاں، اوئے ہوئے۔ خوشبو بڑی سی۔ ہیں؟ ہاں، راجہ تے خاص واہ، تہاکوں نہ ݙیسوں۔ اے ویور راجہ سوہݨی اپݨے واسطے پائے پن ایں ڈبے کوں۔ اے او پاسا پکڑ کملا۔ ویور راجہ صاحب نے اپݨے واسطے چاول پا کے ݙتن، تاں ہݨ چاچو تے علی ہݨ اے دیگ اساں توں چائی ویندے، اتھائیں نہ ونڄ کے شاپریں پا کے ولا تقسیم کریسوں۔ ماشاءاللہ، اے چاچو ہوݨی نے کم شم مکمل کر کے دیگاں وغیرہ پکا کے ساکوں ݙتی ویندن، تاں ہݨ اے تیاری کریندے پن تے اپݨے گھر ویندے پن۔ تاں دیگاں دا کیا صورتحال ہے؟ دیگاں؟ دیگاں شامی۔ شامی؟ ہاں، ٹھیک ہے۔ مرغا پاݨا ہے کہ موٹا گوشت پاݨا؟ کیا کسی کسی۔ اچھا۔ اچھا، ہک درجن آنڈیاں دی پھر لبھ لئیں، او پا لاں گے چل۔ چاچا، اے کیڑھی بریانی ہے، آنڈیاں والی؟ ہاں۔ ہیں؟ آنڈیاں والی بریانی ہوندی۔ اچھا۔ ویور نویں بریانی سݨی میں، آنڈیاں والی۔ کہنی ہے، پراݨی ہے۔ ہیں؟ پراݨی ہے، تساں اڄ سݨیا۔ اچھا، آنڈے والی بریانی ہوندی ہے؟ جی ہاں۔ شادی تے بݨواؤ ہاں۔ ہیں؟ شادی تے بݨواؤ ہاں بریانی۔ اچھا، ویورز، میں پہلی دفعہ سݨدا پیا کہ آنڈے والی بریانی تے اوہدے پہ چھوٹے بھائی دی شادی نا، انشاءاللہ ہک ݙو ماہ بعد تاں آہدے پن، اوں شادی تے آنڈے والی بریانی بݨواؤ۔ چلو، اے ٹیسٹ کرویسوں، بݨویسوں تہاݙے کولوں۔ ویور، بھوک ٻہوں زیادہ لڳی ہوئی تھی، ساری دیہاڑ کم کریندے رہ ڳئے، تے ہݨ چاول کھانے، چاول کھاوݨ توں بعد ولا چاول تقسیم کریسوں۔ ویور، چاول تیار تھی کے آ چکے ہیں، تے ایں سائیڈ توں میرا بیٹا بھی کھاندا بیٹھا ہے۔ کمال، زبردست، ٹیسٹی پکا ہے، زبردست۔ کھاؤ بیٹے، کھاؤ۔ اوئے۔ ماشاءاللہ، عصر the time ہے تاں موسم بڑا وی آئی پی تھی چکا ہے، ٹھنڈا ٹھنڈا ہلکا ہلکا ہوا چلی کھڑی ہے، بڑا مزہ آندا پئے۔ تے میں اپݨے بیٹے کوں، اپݨی جان کوں موسم انجوائے کریندا کھڑا۔ کیویں انجوائے کریندا کھڑا؟ ہیں؟ پچھو، وادے ہاں، واقعی میں انجوائے کریندا کھڑا، ایویں۔ لولو۔ Love you. کرو بائے بائے۔ وی بائے بائے کر دا۔ بائے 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 کر، بائے بائے۔ او گڈ۔ ولا، ولا کر، ولا بائے بائے کر دا۔ بائے بائے کر۔ بائے بائے۔ بائے بائے کر، بائے بائے۔ او ماشاءاللہ جی، تہاکوں بائے بائے کرݨا پئے، سلام لینا پئے ویورو۔ او ݙیکھے۔ ہاں، میں کہڑے مان ݙر ڳئی۔ تاں ایں سائیڈ تے ویورز، اے ہݨ شام the time تھی چکا ہے۔ اسماعیل ہوݨی نا مال کوں پاݨی پلیندا پئے تے مہران منجھ کوں دھوا کے تے ونڄ کے ٻدھیندا پئے۔ ویور، ابو ہوݨی نا چاول پا پا کے ݙتے آندے ہن، تے چاچو چھوٹا بھائی ہوݨی نال جیڑھے ہمسائے ہن تے رشتہ دار انہاں دے گھر تقسیم کرݨ لڳ ڳئے، تے اساں ویندے پئے آں علی تے میں رشتہ داراں دے گھر، خالہ ہوݨ دے گھر، پھپھو ہوݨ دے گھر، انہاں کوں چھوڑیندے پئے آں۔ اے جیڑھا اندروں شاپر نا، اے ہے تہاݙا، جیڑھا تلوں والے او ہن، پھپھڑ ہوݨ دا۔ پھپھو۔ پھپھڑ ہوݨ دا، چاچو رمضان ہوݨ دا۔ ہاں، رمضان تے نذیر ہوݨ دا، ٹھیک ہے؟ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ فٹ فاٹ ہو جی؟ نویں نروئے۔ الحمدللہ۔ ماشاءاللہ جی، بیٹھے ہیں۔ اے اسیں خیرات کیتی ہے، لنگر خانہ تہاݙے واسطے گھن آئے سے۔ ماشاءاللہ۔ جی ہاں، تے اے اسیں قبول کرو۔ ماشاءاللہ، قبول کیتا ہے۔ جی ہاں۔ تے میں موجود ہاں اپݨے گاؤں والے 19 ہیڈ دے اُتے، چاول لے کے پھپھو خالہ ہوݨ دے گھر واپسی ویندے پئے ہیں۔ تے موسم بڑا وی آئی پی ہے، خیرات کیتی سے۔ ایں ٹھنڈے موسم دے نال اساں ایں شارٹ جیہے ولاگ دا اینڈ کریسوں۔ امید کردا ہاں اڄ دا ولاگ اچھا لڳسے، اگر اچھا لڳسے چینل کوں لائک کرے، سبسکرائب کرے۔ ملدے ہیں ولا نئی ویڈیو، تب تک اللہ حافظ۔